Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back everyone. Second segment alhamdulillah. और मैं foreign calls की तरफ जाता हूँ because we have a lot to read and we have a lot of calls to take. देखते हैं कौन है साथ. Assalamu alaikum. وعليكم السلام ورحمة الله जी وبركاته. रज़वी. أستاذ أمي بوستر بكرة فرتا يخشونيش نمبر عتك. 119 بقرة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك بالعلم من العلم ما لك من الله من ولي ولا نصير. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. अच्छा बाकी tomorrow inshallah. Okay. Jazakallah Razvi. Allah Hafiz. Next call. Assalamu alaikum. वालेकुम सलाम। जी मारिया कैसे हैं आप? हाँ बिल्कुल ठीक ठाक. कहाँ से? सूरतुल बकरा आयत नंबर 11 स्टार्ट कीजिए प्लीज. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम व इज़ा क़ीला लहुम ला तुफ़सिदू फ़िल अर्दि क़ालू इन्नमा नहनु मुस्लिहून अला इन्नहुम हुमुल मुफ़सिदून वलाकिन ला यशउरून. वइज़ा क़ीला लहुम आमिनू कमा आमनन नासु क़ालू अनुमिनु कमा आमनस सुफ़हा अला इन्नहुम हुमुस सुफ़हा वलाकिन ला यअलमून. वइज़ा लक़ुल्लज़ीन आमनू क़ालू आमन्ना वइज़ा हलौ इला शयातीनिहिम
قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا أولئك الذين اشتروا الضلالة بالهدى أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم مثل لام پہ دمہ مثلهم كمثل الذي استوقد نارا فلما میم پہ غنہ فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف خاف الموت يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. اوکے جزاک اللہ جی. میں امی کو دیتی ہوں. ٹھیک ہے. امی السلام علیکم. السلام مختار جی خیریت سے؟ الحمدللہ بیٹے. جی 200 کیا ہے؟ جی 236 سٹارٹ کیجئے پلیز. جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اس سے بعد میرا میاں بھی پڑھے. ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم لا جناح علیکم ان طلقتم النساء ما لم تمسوهن. تمسو سن کے بعد واو مدہ تمسوهن او تفردوا لهن فریدا. فرید نہیں داد لمبا تو نہیں ہے فریدہ. سوری اچھا فریدہ. ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم
إن الله بما تعملون بصير حافظوا على الصلاة على الصلوات والصلوات الوسطى والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون والذين चलो यहाँ पर ख़त्म करते हैं जी. जी, मैं अपनी मियाँ को 240 नेक्स्ट टाइम. जी 240 जज़ाकल्लाह. ओके, गुलजार साहब को दीजिए. Assalamu alaikum. और सलाम गुलजार साहब. Where are you going to read from? It's page 15, please. I'm going to start from the Qaeda from actually the beginning, actually. Page 15. Yes, please, yeah. Okay, page 15 is lesson 4. Lesson 4, yeah. Aruf Failiyat or Aruf Mad Asli. Okay. Right, so I've read the rules, actually, so I'm just going to, explain it to you as well. So, is ha, you have to make the alif one, duration of one alif. So, in other words, the Haruf Mad have to be prolonged for the duration of one No, alif. let's get to the words, guys. Zada and Khafa, yeah? We're Okay. talking about Zada and Khafa, aren't we? Yeah. Okay, so Zada, Khafa, so which letters are you making long? Making the alif long. No. No? It's because of the alif. Oh, sorry, Zada, yeah. So yeah. Zada, you're making the Za long. Yeah. Making the Za long, you're making the Ha long because of the because alif. of the, and the alif is alif madda. Alif Madda. Madda means to prolong. To prolong, yeah. So, Zada. and how do we know it's alif madda? How do we know it's the alif How Madda? do you know it's alif Oh, madda? because the Za has a fatah before it. No, alif has a fatha before it. Alif has a, sorry. On top of the za, on top of the kha, yeah? Yeah, sorry, Okay, I'm let's go rushing to the now. next two words. No, it's now any other words in khafa, zada, khafa. Any Zada, other rule, Khafa. sorry. Yeah, well, the Kha has got a fatah on it, actually, and then you followed by the alif, No. That you said, kha is full mouth. Kha has a full mouth. Yeah. Okay, let's go to the next two words. Taba, Jahada. Don't make the ha long. Yeah, Because just ha the has a ja, fatha. yeah. Jahada. Okay, now tell me the mads here. Where are the mud in both the words? The mud on this one is, you make the ta long, isn't it? So what you want to say, in both words, ta's going to be long, and in jahada, jim is going to be long because of alif madda. Right, okay. That's all you have to say. Yeah, ta has to be long, ja has to be long. Ja, not ja, jim. The Jim. name of the letter is jim. Jim, sorry. Jim has to be long. Yeah, that's right. I get it now. Actually. Okay. I'll start following through that line. Okay, next two words. Next two words is ha saba, junahu. Okay, and now in here, in these In two here. words, You make the ha long, because followed by the alif mad, and you make the noon long, because it's before the alif mad. okay, next two words. Sharaba and faraha. Faragha. Faragha. Ah, Again, you make the sha long. not the sha. Sheen. Ah, You make the sheen long, and you make the ra long as well. okay. After, Is that right? Yeah. Any other rule? Other rules is sha is a full mouth. Not letter. sha. Ra. Sorry. Ra, okay, Ra so- is a full mouth letter. So ra is full mouth letter because Ra is full mouth letter because it's followed by the no, alif. because it has a fatha directly on top, Ah, right. and the ra in both words are going to be full mouth. Yeah. Right. Both of Anything them. else? Right. Okay. Sorry, what did you say? Anything else? Anything else? Again is a full mouth letter as Because well. of this still. Okay, last line tomorrow. Okay, Jazakallah. Thank you so much. Allah Hafiz. Next call, assalamu alaikum. ওয়ালাইকুম সালাম Ji, Mrs. Begum. ওই যে ফোন করলা না বা
না কল আইব ইনশাআল্লাহ আর 2-3 days দেও আইব কল আপনি টাইম করে করতে হইবে আমার ভাইটা নাই ও 7টা ধরনটা আমি নিচে আছি ওকে ইনশাআল্লাহ ওকে নো 7টা মনে রাখুন জানো ঠিক আছে ইনশাআল্লাহ ওকে আমি 7টা বাজে যাই কিন্তু মাঝো ওকে নো প্রবলেম মিস বেগে ইয়া তাখবো ইনশাআল্লাহ জি আচ্ছা ওকে আচ্ছা তখন আয়াত মনে নাই দেবা সূরা রহমান জি Surah, okay, she's on Surah Rahman. Let me try to think which ayat it is. Because she doesn't remember. Surah Rahman. Yes, 61 मुझे याद पड़ता है ना? बोली ले No, no, 61 Fabi Aicha. Aicha, no, let her start from Hal Jaz. Where's from? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهمتان فبأي آلاء ربكما تكذبان آلا ألف رفع long fatana خرا زبان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام نكتا فبأي نبا فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وأبقار حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام. Okay, Jazakallah, Mrs. Begum. Thank you. Na bas apna time khatam mane complete huise এখন শেষ হইছে 4 minutes শেষ হইছে okay let's go to the next caller assalamu alaikum wa alaikum assalam wa rahmatullah wa Mrs. Begum ji bala sunni alhamdulillah ji কোন আয়াত জি আয়াত সূরা জিন শুরু থেকে আমরা দুইজনে পড়বো আচ্ছা সূরা জিন জি শুরু থেকে أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أن استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء
ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون جزاك الله. Next time from 15. جدوا آخر باشمانا فندران Okay. السلام عليكم ورحمة الله. Let's hear Shamana now. Assalamu alaikum. Assalam Shamana, where will you read from? Surah Nazia. Naziat. Yeah. From the beginning? Yeah. Okay, looking inside? Yeah, I'm looking inside. Okay, Naziat please. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أإذا كنا عظاما عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب No, it's not Tuwa. اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه آية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها
رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج دهاها والأرض بعد ذلك دحاها ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى. Okay, we're going to carry on from 34 tomorrow. Okay, thank you Shaman. Allah Hafiz. 4 minutes over. Assalamu alaikum. Next caller. وعلیکم السلام جی کے بیگم جی. بیٹا جی میں 11 بجنے 20 منٹ رہنے سے تک کتاب ہاں ہماری سبق بتائیں ٹائم نہیں ہے. سبق کچھ کہنے قرآن منڈو. اچھا قرآن کہاں سے؟ الف لام میم. اچھا الف لام اسٹارٹ کریں. الف لام میم لیٹس ہیو نو ٹاکنگ جسٹ ریڈ. ہاں بیٹا آگے آنو نا بقرہ جی لیٹس ہیو قرآن نا. ہاں اسکرین پہ ہے جی. لیٹس ہیو فل اسکرین فار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی. الف لام نہیں یہ دیکھیں کہ الف نہیں ہے الف. الف لام میم. نہیں اس کو لام کو لمبا کریں میم کو بھی لمبا کرو. میم پہ تشدید ہے نا تو میم پہ غنہ. تو ایک دفعہ میں پڑھتا ہوں اب سنیں. الف لام میم. الف لام میم. نہیں غنہ کرے غنہ. الف لام میم. نہیں آپ پہلے سنیں. میں پہلے پڑھ لوں ایک دفعہ پھر آپ پڑھیں گے ٹھیک ہے. الف لام میم. یہ جو لام سے جب میم ملائیں گی آپ جی وہاں غنہ کرنا. لام الف لام میم. اور غنہ کرے الف لام میم. نہیں یہ دیکھیے خیر بیگم جو غنہ کسے کہتے ہیں؟ غنہ دوئے ملانا پینانا. نہیں غنہ ناک میں آواز لے جانے کو کہتے ہیں. تو یہ دیکھیے غنہ اس کو کہتے ہیں. یہ جو بات سنے نا جی فار ایگزامپل ان اس کو غنہ کہتے ہیں. مم اس کو غنہ کہتے ہیں. تو یہاں پر غنہ کیا ہے؟ الف کے بعد لام. یہ جو لام یہ جو یہ غنہ ہے. الف لام میم. نہیں غنہ نہیں کر رہی آپ. غنہ نہیں بالکل نہیں کر رہی. الف لام میم. آپ یہ کہ لام نہیں لام میم. چلو آگے چلے. ذالک الکتاب ریبا. نہیں کتابوں کے بعد لا ریبا. ہاں لا ریبا فیہ ہاں. ہدل نہیں ہا لمبا نہیں. ہدلل. نہیں ہا لمبا نہیں ہے. ہدلل. نہیں آپ کہہ رہے ہدلل. ہو نہیں ہے ہدلل. نہیں ہو کو لمبا نہ کرے. ہدا آپ کہیے ہدا. نہیں سنیں ہدلل. نہیں آپ کہہ رہے ہدلل. ہو نہیں ہدل. نہیں ہدل نہیں ہا سے ہدا. ہدل آپ کہیے ہدل کہیے نا ہدل. نہیں ہدل للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ. نون پہ فتح ہے. نصلاۃ. نہیں نون پہ فتح ہے زبر ہے. نصلاۃ. ہاں تو وَيُقِيمُونَ الصَّلَاةَ. ہاں نہیں مما سے پہلے. اچھا یہاں پر ختم کریں. یہ آیت نمبر 3 سے الذین یؤمنون بالغیب سے کل دوبارہ سنیں گے ٹھیک ہے. میں تھوڑا قاعدہ بھی پڑھتا ہوں. ٹائم ختم.
टाइम ख़त्म, कल सुनेंगे, 4 मिनट ख़त्म, ठीक है। कल अभी कॉल कीजिए, सुनेंगे आपसे, हर एक को मैं 4 मिनट मैं दे रहा हूँ। नेक्स्ट कॉल, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम जी जमीला जी कहाँ से? जी, आयत नंबर 105 जी स्टार्ट कीजिए प्लीज़। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, मा यवद्दुल्लज़ीना कफ़रू मिन अह्लिल किताबि वलल मुशरिकीना वलल नहीं, लाम पे कलकला नहीं है, वलल मुशरिकीना, वलल मुशरिकीना, मुशशीन पे कलकला नहीं है, मुशरिकीना, मुशरिकीना युनज़्ज़ल अलैकुम मिन खैरिम मिन रब्बिकुम वल्लाहु यख्तस्सु बिरहमतिही मन यशा वल्लाहु ज़ुल फ़ज़लिल अज़ीम। मा नंसख़ मिन आयातिन नुनसिहा नाति बिखैरिम मिनहा औ मिस्लिहा अलम तअलम अन्नल्लाहा अला कुल्लि शैइन क़दीर। अलम तअलम अन्नल्लाहा लहू मुल्कुस समावाति वल अर्ज़ वमा लकुम मिन दूनिल्लाहि मिन वलिय्यिन वला नसीर। अम तुरीदूना तसअलू रसूलकुम कमा सुइला मूसा मिन क़ब्ल वमन यतबद्दलिल कुफ्र बिल ईमानि फ़क़द दल्ला सवाअस सबील। वद्द कसीरुम मिन अहलिल किताबि लो यरुद्दूनकुम मिन बादि ईमानिकुम कुफ़ारा हसदम मिन इंदि अनफुसिहिम मिन बादि मा तबय्यना लहुमुल हक़्क़ फ़अफ़ू वस्फ़हू हत्ता यातियल्लाहु बिअम्रिही इन्नल्लाहा अला कुल्लि शैइन क़दीर। वअक़ीमुस्सलात वआतुज़्ज़कात वमा तुक़द्दिमू लिअन्फ़ुसिकुम मिन खैरिन तजिदूहु इंदल्लाहि इन्नल्लाहा बिमा तअमलून बसीर। जज़ाकल्लाह। 111 कल। थैंक यू जमीला जी, थैंक यू वेरी मच, वेरी गुड। नेक्स्ट सेगमेंट पे इंशाल्लाह बाकी व्यूअर्स से कॉलर्स से बात होगी। तिलावत के लिए, कायदे के लिए, दोनों के लिए आप ज़रूर कॉल कीजिए। एंड डू नॉट गो एनीवेयर, स्टे पुट। अस्सलाम वालेकुम।